تطبق نسخ ما تطبق هزار دايس كامكرو چما تطبق بوشكن تبوكا چهرا خاخر لوكا چهرا ارمانيا دي ترتا خيدر چوڑوكا چهرا اوف وطن کنا هم دي درد تو بے وسينا اوف وطن کنا ظالموں اپنی قسمت پہ نہ لانو, دور بدلے گا, یہ وقت کی بات ہے, وہ یقیناً سنے گا. مرتی کا سمے ایک قرآن بات ہے اور سرطر عبدالرحمن اسا ڈکی بیٹھا ہے یہ تذیہ دیکھن دبے ہیں مجھے پتر ڈکی بیٹھا ہے اسا آزاد کرو بس بے ضمیر بے ننگ ستم تو ظلمنا تو فکنا سے خاٹی مسک لما سوا سر درا وا بھی تیر ناموس نا شال کاٹمان بے وسا خاو تو مسک بے اورا ایڑا سے نا بنگڑک بھی ناروا ایلو مسکس پیر پی نٹغا دارنا باوا مسک سمتا گواچی بے گنا ظلم دا مس ظالم